فقال دوبني جي رسولي استعدوا بالله من عذاب القبر عذاب قبر ربي مغم فدا جابر مرتين أو ثلاثة تكا هبو سدي تكا هبا لما اللهم إني أعوذ بك من عذاب القبر اللهم إني أعوذ بك من عذاب القبر اللهم إني أعوذ بك من عذاب القبر. جنة ملائكة خنا وجن كفنا كفنا جنة راته تركا قبن وحنوط من حنوط الجنة شت أكان أرقوي تركا قبن حتى يجلسوا منه مد البصر. أنقسمي دنيا جيسنت ملائكان سميدا فيفتح لهم بل سني قافة ما نبنمتيف فيشيعوها من كل سماء مقربوها أريتنا سمي تربيسات قال. فيقول الله عز وجل اكتبوا كتاب عبدي في عليين. لله رب العالمين خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا ولم يترك عباده في هذه الحياة الدنيا هملا بل أنزل عليهم لأجل هدايتهم كتابا وأرسل إليهم رسلا وجعل موعدا لمجازاتهم لن يجدوا من دونه موئلا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله وحبيبه وخليله صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا. أما بعد، أيها الناس اتقوا الله تعالى. ilmaan namaa Rabbi sodaadhaa. اذكروا هازم اللذات اسمي اجر دنيا مرتو تاتي يادچو هدميسا. فمن ذكره كان في امان الله. نمني اسمي اجر دنيا مرتو تاتي يادچو هدميسا نجا ربي خيستتا غيا ربي اولته كنا مجچودا. عباد الله قبروت ربي فتذكروا الموت دعاء ياددا وما بعده وام دعاء بودن نكون موتا ياددا من أهوال يوم القيامة. چنكي ركو غيا قيامة دا علمنا ما هوغا دعاء قامت قيامتو قيامان اتدابت قبري تنگت سينان ياددا چنكي غيا قيامة دا. وما الموت إلا مفارق الحياة، مفارقة الحياة في هذه الدار الفانية. دوتي واهنتاني إسي مئة جرو دنيا تنرى نمدهم سفتم عليه هنتاني جرو دنيا تندان سبابتي دوتي جرو فانية لمتو تنرى إسي أوفتي إلى حياة أخرى في الدار الباقية. جرو هاريت jiruu zalaalamitti jiruun faaniyaa irraa deemteeti jiruu zalaalam baaqiyatti booda'aan ta jechuudha. Kanaafuu gabroottan Rabbii yaadadhaa cinqii du'aa booda nu dhufuuf teessu qabrii keeysatti. وفي الحديث البراء بن عازب قال خرجنا مع النبي صلى الله عليه وسلم guyyaa tokko ni baane rasuula rabbiitii wajjin fi janaazati rajul min al-ansaar. Gurbaa tokko ansaar irraa tahee sanii fi janaazaa isaatiif baanee jaan asxaabaan nabiyyinaa Muhammad. Fantahaynaa ila al-qabr kara qabriidhaa ni geenyee ni dhaynee jaan. ولما يلحد hogguma awwaalamee lahadii keeysa kaayamee فجلس رسول الهدى صلى الله عليه وسلم مستقبل القبلة. رسول ربي نتا يفول خرق بالله أتشي غرغله وجلسنا حوله نتيس مقا رسول ربي نتن وكان على رؤوسنا الطير أكوان شمبرون متى خينير نجرتو متى خينير قبوف نتن. وفي يده هرك رسول ربي خيسة عود مخاجرة ينقط في الأرض دجيدان ضد السين. فجعل ينظر إلى السماء. وينظر إلى الأرض. رسول عالم سمي لالسين أماس دتشي قد بيت دتشي لال. وجعل يرفع بصره إجساء الفود ويخفضه الفود قد ديبس أماس ثلاثا هقوسة دي أكنا قول رسول عالم. فقال دوبني جي رسولي استعدوا بالله من عذاب القبر. عذاب قبر ربي اتمغم فدا جابر مرتين أو ثلاثة تكا هقوسة دي تكا هقالما عذاب قبر رامغم فدا جا رسول عالم. ثم قال ايغنا نجي رسول ربي اللهم إني أعوذ بك من عذاب القبر، اللهم إني أعوذ بك من عذاب القبر، اللهم إني أعوذ بك من عذاب القبر. هقوسة دي يا ربي عذاب قبر الراست مغم فدا يا رسول ربي. ثم قال أما سنجي رسول ربي إن العبد المؤمن إذا كان في انقطاع من الدنيا وإقبال من الآخرة. قبرتش مؤمناتك وقاجته الدنيا تنرى آخرة آخرة لا أتشغرقله نزل إليه ملائكة من السماء. ملائكة تقسم الراني دفا بيض الوجوه فولسا خكان أديدا كأن وجوههم الشمس فولسا أدو خفكات معهم كفن من أكفان الجنة. ملائكة خنا وجه كفن جنة راته تركا قبل وحنوط من حنوط الجنة شتو أكان أرقوي تركا قبل حتى يجلسوا منه مد البصر هنك إجالالا تك إرى فقاتني تاء. ثم يجيء ملك الموت عليه السلام إساور خفنان رفع إرى فقاتني تاء مد البصر. ملك الموت إن رفع نجين ربي رت هاجراته حتى يجلس عند رأسه متى نمتج دؤ ديمو برهن كتاؤت. فيقول نجا أيتها النفس الطيبة وفي رواية المطمئنة اخرجي إلى مغفرة من الله ورضوان. يا لبو أحرمتوتات يا لبو زكتات يا ربو زكي قرد أحرمتو به خرا أرارم ربي خرا جالل ربي به. قال فتخرج تسيل كما تسيل القطرة من في السقاء. روح إنسا أكاتا إسين اتبات أكوان دبدبي بشان كي ويلكا خيسا دبدب جؤت خيسا فودا فيأخذوها نفودا. وفي رواية حتى إذا خرجت روحه صلى عليهم كل ملك بين السماء والأرض. ملائكان هندنو نأيد بين الصلاة وكل ملك في السماء وفتحت له أبواب السماء. هلان سمي هندنوه نبنمتيف ليس من أهل باب والرخراه لا إسام رفنين كان هنتهن هندنو ملائكان الهلان بنت إلا وهم يدعون الله ربي قلته خنة ملائكان ملائكان أيعرج به بروحه من قبلهم. يا ربي روحي كل كلي تا حرمتوتنا يا ربي خراخين يانو الباس يت ملائكان هلان سمي هندي بنمته. فإذا أخذوها هقافودا لم يدعوها هنديسا في يده طرفة عين هنكلبسوا إجا حتى يأخذوها هنكفودا فيجعلوها نقدا في ذلك الكفن كفن سن كيست ملائكان ملك الموت هركافوته خفن خيس خيس. وفي ذلك الحنوط هتيرا سن. فذلك قوله تبارك وتعالى توفته رسلنا وهم لا يفرطون. ويخرج منها كأطيب نفحة مسك وجدت على وجه الأرض. أكاتان إسين اتفودم تسن روحين سنباتسن وان أكان أرقاو حتير الدنيا تنت أكان أرقاو خطكاتتشي تنرتين أركمين خانه خيسك قرن. قال فيسعدون بها إسان قرن فيمرون ندبرنين يعني بها على ملأ من الملائكة. ملائكة راه ورته بران دبرن إلا قالوا ما هذا الروح الطيب. ملائكان هندنو ما لروحين أكنا أرقيتون. فيقولون نجأن فلان بن فلان أبلو أبلوت بأحسن أسمائه التي كانوا يسمون بها في الدنيا. Maqaa isaa bareedaa ka duniyaa irratti yaamamuu ture sanii yaamti maleykaan, hattaa yantahuu bihaa ila samaa'i dunyaa, hanga samii duniyaa geeysanitti maleykaan. فيفتحون له بنون قدمتي فلا سميدا، فيفتح لهم بن سني قافة ما نبنمتيف، فيشيعوها من كل سماء مقربوها السماء التي تليها. أسر فودنيت ملائكان تونس إلى سمي الدنيا، تون أسر سمي الدنيا الرافوتي سمي اتئانتت، حتى ينتهي بها إلى السماء السابعة، hanga samii torbeeysaadhatti asirraa walirraa fuudhanii ruuhii tana, ruuhii gaarii tana samii torbeeysaatiin gayan. فيقول الله عز وجل: اكتبوا كتاب عبدي في عليين. عليين كتباف جابر، وما أدراك ما عليون، كتاب مرقوم يشهده المقربون. فيكتب كتابه في عليين ختم منيف. ثم يقال نجام: أعيدوه إلى الأرض، خرجت ديبسا، فإني وعدتهم بالمان سيني في جر أنا منها خلقتهم وفيها أعيدهم ومنها أخرجهم تارة أخرى. أجراهين أومي دجراهين أومي ترى، أما أجراهين إسا وفيها أعيدهم أجتين ديبس، أجراهين باسو تا ترى بروتي خرجت جيرا قد ديبساراتي تجام. فيرد إلى الأرض، خرجت جيرا فمن، وتعود روحه في جسده، هنو جسد خيستي ديفمت عليين اتمزقمت قد ديبت. قال: فإنه يسمع خفق نعال أصحابه إذا ولوا عنه مدبرين. درو خاسني وقاروهن قاما قبرتش خنات ديبت والقاسني تيسسا هقاني في أصحاب جمعاني وري أول والرساني أمني هندنوه irraa achi garagalanii deeman khabkhabii kopheedhaan ni dhagayaa, warra qabrii awwaalee irraa deemu san qabrii tanarraa ni dhagaya, innichi keeysaa ni dhagaya. Faya'tiihi malakaan, maleykaan lama itti dhuftii, ويجلسانه فيقولان له: من ربك؟ Itti dhufanii maleykaan lama gaafatti: من ربك؟ ربك eenyu؟ فيقول: ربي الله، ربك يا رب. فيقولان له: ما دينك؟ دينك مال؟ فيقول، أما سنجا قبرتشخن، فيقول: ديني الإسلام، دين هي دين إسلامات جا أماس قبرتشخن. فيقولان له: ما هذا الرجل الذي بعث فيكم؟ خنا خيسني ارقم خنا هوني بيتني. فيقول: هو رسول الله صلى الله عليه وسلم، خني ارقم ربي. فيقولان له: مالت سبيسس؟ فيقول: قرأت كتاب الله فآمنت به، كتاب ربي قرأ برديتين اتأمنه، وصدقته إسد قمس. فيقول: من ربك؟ ما دينك؟ ما نبيك؟ وهي آخر فتنة تعرض على المؤمن يا عباد الله. آخر فتنة مؤمن توترت فتنته تنا يا قبروت ربي. فذلك حين يقول الله عز وجل: يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا. ربي النسبة والرأس ربي أمنه جتش ثبت لا إله إلا الله رت جرات توحيد الرت خجرات نسبة خنرت لا إله إلا الله، من ربك رت سبتشيس، ربك هوكا أين جانين، ربك يا رب، دينك دين إسلام، نبيك نبي محمد جايتش خنا السبتشيس ور توحيدك أبتجر دنيا رجرات يا أمة الإسلام. فيقول: ربي الله وديني الإسلام ونبي محمد صلى الله عليه وسلم. فينادي مناد في السماء، للبان تكون للبه خنا ديبس، أن صدق عبدي، قبرتش خيا دغا دبت، فافرشوه من الجنة، فاي جنة بل لساداف، والبسوه من الجنة، فاي جنة وساف كف جنة بل لساف وساف، وافتحوا له بابا إلى الجنة، ولا جنة بنا فودات بنا. قال: فيأتيه من روحها وطيبها، أرغان التلفت، ويفتح له في قبره، قبري لحديد تكشون سن هنكا مد البصر، هنكا إجال لا أركضك ربي نرابلس. قال: ويأتي. وفي رواية يمثل له رجل حسن الوجه حسن الثياب. قربان تكو يتلف فول بريدان هجو بريد وفته طيب الريح خاكان أرقاواته، فيقول أبشر قمد بالذي يسرك، وانسي قمد جيسون قمد، أبشر برضوان من الله جلال ربي تنقمد، وجنات فيها نعيم مقيم، جنتك أنا ننزل لب كيس جرتون قمد، هذا يومك الذي كنت توعد، خنقوا يا خيد خبال لما قربت. فيقول له وأنت، فبشرك الله بخير، رب خير سها قمد جيس، من أنت أتئني، فوجهك الوجه يجيء بالخير، فيقول أنا عملك الصالح، أنا عملك الصالح. دلقا قارية دنيا ردلقو ترد سريع، دلقا قارية دنيا ردلقو ترد. فوالله واسم بيني وأتكه ما عند ليني إلا كنت سريعا في طاعة الله. جرو دنيا رد أهلي ربي قالوا رد فولد رد مونتر بطيئا في معصية الله دليل رابودتين أركف الجوتر. فجزاك الله خيرا، قال لي ربي سيفاقو. ثم يفتح له باب من الجنة، هلان جنتان بنمتيف وباب من النار، هلان بالدام ما زدت بنمت. فيقول هذا منزلك، خني بوتاتيت لو عسيت الله وصور رب الدنيا ركلافته إبدي جهنم من خيت سلا أبدلك الله به، ربي سيف ججير. فإذا ما رأى في الجنة وأن جنة خيساه قارك قال ربي عجل قيام الساعة، يا ربي قيامات في داب. أرجع إلى أهلي ومالي والرقيا جولتي يتين ديبيا، يا ربي قيامات دابيا. فيقول له اسكن تائجانين. بارك الله لي ولكم في القرآن العظيم ونفعني بما فيه من الآيات والذكر الحكيم. أقول ما تسمعون. الحمد لله الذي أعد الجنة لمن أطاعه ولو كان عبدا حبشيا، وعد النار لمن عصاه ولو كان شريفا قرشيا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا. فيا عباد الله، أوصيكم أولا لبوتي يفسد ربي دامه إيجسي إسنيف دامه. اذكروا هذه من اللذات اسمي أجروا دنيا مرتوتات يادتشوه الدميسة أمة الإسلام ربي خينيا سودانو. أما بعد، قال إن العبد الكافر قبرتي كافرة، وفي رواية الفاجر قبرتي فاجر خرا ربي رابهاته إذا كان في انقطاع من الدنيا وإقبال من الآخرة. وقا دنيا تنراجته خرا آخرة أتشي نزل إليه من السماء ملائكة، ملائكان سمير راتبوت غلاظ شداد تقلبي دقاتهم نتسي أجائبة سود الوجوه فلسي قراج معهم المسوح من النار أتشرا فدن فايا ماسيس كفن إبدا خنا فدني دفن فاجلسان منه مد البصر إرا فقاتني هنك إجان لا لن تكا سيغارة كنو إرا فقاتن يجيوني دفا ملك الموت حتى يجلس عند رأسه متى سابر هنك تاؤت. فيقول دوبا جاء ملك الموت أيتها النفس الخبيثة يا لبو وسختتي قد قالوا اخرجي إلى سخط من الله وغضب خرد لنسو ربي بهجأن. قال فتفرق في جسدي قام ساخيسان قورا فينزعوها كما ينزع الفصود صفود فيلعنه كل ملك بين السماء والأرض ملائكة والنسمي خيس جرهندنو إسني أبارت وكل ملك في السماء وتغلق أبواب السماء هلان سمي هندني شفمت خريفوني برمتف شفتي ليس من أهل باب هلا إني بهوني في تإن بانينيس شفمت إلا وهم يدعون الله ربي يولتي خرة مليهنتان ألا تعرج روحه من قبلهم يا ربي روحي خبيثة وسخطا يا ربي خراخين نتولين أوفن نتولين باسن فيأخذوها فإذا أخذوها لم يدعوها في يده طرفة عين وقاروهي تنفور ملك الموتين هنقلبوا إجا هركتين ديسا حتى يجعلوها في تلك هنقماس أماس خفنا إبداسا كيسة خاينت ويخرج منه كأتنة ريح جيفا وجدت على وجه الأرض أكرك أجرو دنيا تنرت رك أكست أجاو تك هنجرو أكست أجويتو تنخيسافون أنجتشولا ني أجويتي فيسعدون بها إسين القرن فلا يمرون بها إسين هندبرا على ملأ من الملائكة جمع ملائكة هندبرا إلا قالوا ما هذا الروح الخبيث ما لروحين أجويتون وسخنتون فيقولون فلان بن فلان بأقبح أسمائه التي كانوا يسمون بها في الدنيا مقاسا فقتا سني يامن فرش سلان فقال ربي هنغون خانا حتى ينتهي بها إلى السماء الدنيا هنغسمي دنيا تنغين ملائكان فيفتح له بنون برباجز فلا يفتح له هلان بنمت ثم قرأ رسول الهدى صلى الله عليه وسلم رسول ربي نقرأ لا تفتح لهم أبواب السماء هلان سميهم بنمتوف ولا يدخلون الجنة جنة سنس فمن حتى يلج الجمل في سم الخياط هنگا أورا سنين بوت قال لي قدان أورا للميتين هنگا بوت يو قال لي أورا للمي خسين تات إسان جنة نسينا فيقول الله عز وجل اكتبوا كتابه في سجين في أرض السفلى دجي الراقديت ختبا داف ثم يقال أعيدوا ديبسا عبدي إلى الأرض فإني وعدتم باللمان سيني فيجر أني منها خلقتم أجراهين وفيها أعيدهم أجتين ديبس ومنها أخرجهم تارة أخرى تراوليتز أجين باسوتا خاسوتا فتطرح روحه من السماء سمير قال لك فهمت طرحا دربا من سدربا تأجرا حتى تقع في جسدي هنك قام خيس سنتد. عباد الله تذكروا الآخرة قبروت ربي خيسا صدادنا آخرة يادنا لأن من يذكر الموت نمن دعاء يادت وشدته جنكي دعاء خيادت والقبر ووحدتي أما قبري في خباساته خيادت حساب خيادت ميزان خيادت حساب ميزان صراط خيادت فتناتنا هنداو خيادته كيف يتلذذ بالدنيا أكم الجرو دنيا اتتلتتما أكم الجرو متناف هل كان يقويا خآخرافيان خآخراف دلقا أكم الجرو دنيا تناف هل كان يقويا علمنا ماهر ريبرا. عباد الله وأكثروا من التوبة والاستغفار وصلوا وسلموا على من أمرتم بالصلاة والسلام عليه وقد أمركم بذلك في محكم كتابه قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما من صلى عليه صلاة صلى الله عليه بها عشرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وارض اللهم عن الخلفاء الأربعة أبي بكر وعمر وعثمان وعلي وعن الصحابة والتابعين وعنا معهم بإحسان إلى يوم الدين. اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين ودمر أعداءنا أعداءك أعداء الدين يا رب العالمين. اللهم انصر دينك يا رب وكتابك وسنة نبيك واجعل كلمتك هي العليا إلى يوم الدين. اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. برحمتك يا أرحم الراحمين. ربنا إننا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنا نستغفرك إنك كنت غفارا فأرسل السماء علينا مدرارا. اللهم إنا خلق من خلقك ليس بنا غنى عن سقياك فأسقنا. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. اللهم آت نفوسنا تقواها وزكيها أنت خير من زكاها أنت وليها ومولاها. ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. اللهم أغثنا يا غياث المستغيثين أغثنا. اللهم أسقنا الغيث ولا تجعلنا من القانطين. اللهم أسقنا الغيث ولا تهلكنا بالسنين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار.